مگران مدنی مخلوقات کی خاغل مہربان مدنی پکلا تنا سوالے خدے پہ قرآن کی پتوہ ہے یا ستا یا لے مگران مدنی مخلوقات کی خاغل مہربان مدنی پکلا تنا سوالے مخلوقاتو کی خاغلے مہربان مدنی پکلا تنا زوالے کپار تا تا ڈیر تکلیف را سوالے مگران مدنی مخلوقاتو کی خاغلے مہربان مدنی پکلا تنا زوالے مگران ہاشم جانا مخلوقاتو کی خاغلے مہربان نبی پکلا تنا زوالے ست کرنا می بہار بہار دی پما گران مدنی مخلوقاتو کی خاغلے مہربان نبی پکلا تنا زوالے مگران مدنی مخلوقات کی خاغلے مہربان نبی پکلا تنا زوالے دے پا قرآن کی فتوہ ہے یا ستا یا لے پا مگران مدنی مخلوقات کی خاغلے مہربان نبی پکلا تنا زوالے مخلوقاتو کی خاغلے مہربان نبی پکلا تنا زوالے پھگمے او ستور المرلتا نشر میں تلے پمگران مدنی مخلوقاتو کی خاغلے مہربان نبی پکلا تنا زوالے شب جانا پمگران مدنی مخلوقات کی خاغلے مہربان نبی پکلا تنا زوالے مخلوقات کی خاغلے مہربان نبی پکلا تنا زوالے وے آتش کا دونا دفارس شنور غلے پکلا آتش کا دونا دفارس شنور غلے پمگران مدنی مخلوقات کی خاغلے مہربان نبی پکلا تنا زوالے خدے پہ قرآن کی فتوہ ہے یا ستا یا لے پمگران مدنی مخلوقات کی خاغلے
لې مهربان نبی پاک الله تنازوال دسرس کر وټو پنګار کی پمغران مدني مخلوقات کی خغل مهربان نبی پاک الله تنازوال مخلوقات کی خاغل مہربان مدنی پاک اللہ تنا زوال خدای په قران کې فتوا یا ستا یا مگران مدنی مخلوقات کی خاغل مہربان مدنی پاک اللہ تنا زوال سنگین سنگین حالات پتا او په مخلوقات کی خاغل مہربان مدنی پاک اللہ تنا زوال کفار تا تڈیر تکلیف را سوال مگران مدنی مخلوقات کی خاغل مہربان مدنی پاک اللہ تنا زوال مگران ناشم جانا شمی جانا